مردمے اگر گناہ بکن اور پد بگوشی کہ منی دل توکا ایمان استیں، یک مسلمان واسطہ جائز ایں؟ بڑی چہ اندازہ نافرمانی کن ایمان کم بی۔ یعنی ایمان تعریف قول باللسان و اعتقاد بالقلب و عمل بالجوارح۔ ایماندار بباں، بلکہ ایمان ہما ہیں کہ تئی دل توکا جاگہ کنت و پدا تئی سر ظاہری عمل آئی۔ جی ہاں۔ شیخ صاحب، دیما سوال، سوال اش کہ یک مردمے اگر گناہ بکن اور پد بگوشی کہ منی دل توکا ایمان استیں، یک مسلمان واسطہ جائز ایں؟ جی، کلمہ ما اے گپا گفتارا بازیں جاہلانی دپا اش کنے یا غلطی کنا تو آہانا سوج و سر کنے، ہمے گپا جنا کہ ایمان دلے تہا ایں، مارا ایمان ہا۔ اصل ہمشی کہ آ ہمے چیزا لوٹی کہ بزاں من چی گناہ وتا بری کنگ لوٹاں کہ من گوشاں کہ ایمان دلے تہا ایں۔ اے چیزا شک نی کہ ایمان دلے تہا ایں، بلے ایمان وقتے کہ دلا بی اثر ظاہراً ہم ڈنا بی۔ انچو کہ ایمان ءِ تعریف چی ایں؟ قول باللسان، مردم زبان ءِ سرا اقرار بکن، وتی زبان ءِ سرا ایمان بیاری، اور پدا دومی دل ءِ تہا ہم آئی ءَ بمنی، وتی دل توکا مکمل آئی تصدیق ءَ بکن۔ اے دو، سیمی عملانی ذریعہ وتا پیش بداری کہ من ایمان ہا۔ جی۔ اور چارمی ہنچو کہ اللہ ءِ مردم عبادت ءَ چہ اندازہ گیشتر کن، آئی ایمان بڑی، جی۔ چہ اندازہ نافرمانی کن، آئی ایمان کم بی۔ یعنی ایمان ءِ تعریف قول باللسان و اعتقاد بالقلب و عمل بالجوارح یزید بطاعة اللہ و ینقص بطاعة المعاصی۔ و دومی، اے چیزاں مردم بزاں کہ ہچ شک نی ایمان دل ءِ تہا ایں، بلے وقتے کہ مردم ءِ دل ءِ تہا پدلی ایمان بی، آ سر ظاہر ءَ آئی تصدیق ءَ آئی جسم کن۔ یعنی یک چیزے تئی دل ءِ توکا بی تو آ گپا جنے، تئی عمل آ گپا پیش دارن، واقعی تئی دل توکا پدل اے چیز ہستیں۔ جی۔ یک مردمے دل توکا ایمان بی، آئی عمل ایمان ءَ ظاہر کنن۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، الا من تاب، گناہگارانی ذکرا کن، بغیر ہما کہ توبہ کناں، و آمن، پدا ایمان کاراں، و عمل صالحا، پدا نیکیں عمل کناں۔ یعنی ایمان ایوکا مردم دل تہا نہیں، ایمان شرط ہمشی کہ تو نیکیں عمل بکنے، نو بزاں ترا ایمان ہا۔ جی۔ یک مردم ہچ نیکیں عمل مکن، گوشی ایمان دل تہا ایں، بزاں دروگ بندی۔ اللہ بیان فرمانی نیکیں مردمانی بارہا، ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک آ ہماہاں کہ ایمانش آورتا پدا نیکیں عملش کتا۔ یعنی نیکیں عمل ایمان ءِ دلالت ایں۔ یک مردمے کہ نیکیں عمل نہ کن، ہشکا گوشی من ایمان ہا، بزاں ہیا پدلیں ایمان نے۔ حسن بصری رحمہ اللہ بیان فرمانی، لیس الایمان بالتمنی ولا بالتحلی ولکنہ ما وقر فی القلب وصدقہ اللسان، کہ ایمان ایوکا اے چیزے نام نہ انت کہ سر ظاہرا مردم وتا ایماندارے بکن یا وتی شکل و صورتا ہنچو ظاہر بکن کہ ایمانداریاں، بلکہ ایمان ہوں تمنا و لوٹے نام نہ کہ یک مردمے تمنا کن کہ من ایماندارے بباں، بلکہ ایمان ہما ہیں کہ تئی دل ءِ توکا جاگہ کنت و پدا تئی سر ظاہری عمل آئی ءَ پدر کنت و پیش داری، ہمشی نام ایمان۔ اور اے چیزا ہم شک نہیں کہ ایمان دل ءِ تہا ایں، بلے آئی عمل ظاہر کن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الا و ان فی الجسد مضغة، بے شک انسان ءِ جسم ءِ تہا یک گوشتی ٹکرے ہا، اذا صلحت صلح الجسد كله، وقتی کہ آ گوشتی ٹکر سیدھا بو، گڑا پورے انسان ءِ جسم سیدھا بی۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو آ دل ایں۔ جی۔ یعنی دل ءِ توکا ایمان کہ بو، گڑا ظاہر ءَ پدر بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چے گو؟ ان اللہ لا ينظر الی صورکم ولا الی اجسامکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ اللہ رب العالمین شمئے دلا و شمئے عملاً چاری۔ چدا معلوم بی ہر چیزے کہ دل ءِ تہا بی، آ عملاً ہم ڈنا بی۔ جی۔